بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بالإخوة الكرام المتابعين لهذه الفقرات المتعلقة بتعلم اللغة الفرنسية من خلال كتاب بيير ليغ اي كومبخوندر. طبعا كنا قد وصلنا في آخر الفقرة إلى هذه الصفحات كما نلاحظ. في هذه الفقرة إن شاء الله سنرى صوت ج، صوت ج. طبعا صوت ج ممكن انه يكتب، ممكن يكتب بالجي وممكن يكتب بالجي. طبعا كما تعرفوا بان الجي ممكن انها تعطي الصوت ج وممكن انها تعطي الصوت كصوت جي، انها تنطق كصوت جي اذا اتبعت ب أ او اذا اتبعت اي او اذا اتبعت بإيغريغ إيغريغ. إذن كما عندنا هنا مثلا لو فيلاج، كما في كلمة لو فيلاج، لو فيلاج ج لو فيلاج. regardez sur l'image qu'est-ce qu'on a، on a un petit village. voilà c'est un village. إذن نتكلم عن قرية، لو فيلاج نقصد به القرية. le mot village comprend la lettre G. Le mot village comprend la lettre G. طبعا عندنا هنا J، هنا عندنا G. إذا عندنا هنا J، Z، J، Z، J. J، Z، J، Z، J. مثلا كلمة la bougie، la bougie. voilà c'est une bougie، c'est une bougie، bougie. إذا نتكلم عن الشمعة la bougie. في الميكانيك أيضا نتكلم عن كلمة la bougie. ما يشبه الشمعة، يعطي الشرارة من أجل الاحتراق، إذا نسمي أيضا la bougie. إذا سنرى هنا هذه الجملة. voici le village de René، voici le village de René، voici le village de René، voici le village de René. des toits rouges، voilà comme nous voyons des toits rouges، des murs gris et des murs gris. voici le village de René، ها هي قرية غني. طبعا كلمة قرية في اللغة الفرنسية كلمة مذكرة. voici le village de غني des toits. إذا نتكلم عن لو توا، لو توا السقف. هنا عندنا دي توا سقوف، نتكلم عن عدة سقوف، نتحدث عن عدة سقوف. دي توا روج، سقوف حمراء، دي ميغ des murs gris، وجدران رمادية، وجدران رمادية. إذا قرية غني أنها هكذا، كل أو أغلب البنايات أنها بالسقوف الحمراء، ثم أن جدرانها، ثم أن جدران المنازل أنها رمادية. voici le village de غني des toits rouges des murs gris. voici le village de René des toits rouges des murs gris. nous passons à ce paragraphe qui comprend des mots avec ga ou bien avec gu, avec gr, avec je, avec j, avec je, avec j. nous prenons les mots avec ga ou avec gu. la gare، la gare، la gare. إذا نتكلم عن المحطة. la gare. un légume، un légume. إذا نتكلم عن خضرة. les légumes، الخضر. un légume. l'âne galope، l'âne galope. on a déjà vu le verbe galoper، le verbe galoper. l'âne
جالوب لا جالغي لا جالغي هو الرواق. إذا كما تلاحظوا بأن الكلمات تتضمن جا أو تتضمن جي. لا جاغ أليجيم أليجيم لان جالوب لان جا لوب لان جا لوب لان جالوب لا جا لا جالغي لا جالغي. Nous prenons les mots avec gr. Par exemple, un mur gris. Un mur gris. Voilà, ce sont des murs gris. Ici, on a un mur gris. Et dans un jidar, jidar ramadi. Un mur gris. Un gros lapin. Un gros lapin. Un gros lapin. Et dans un climat, arnab dakhm. Arnabun dakhmun, un gros lapin. Grand-père dort. Grand-père dort. Et dans l'adnana, le verbe dormir. On a le verbe dormir. Conjugué au présent. Grand-père, et dans l'adnana, le jid dort. Anouyenem. Et dans l'adnana, un mur gris. Un mur gris. Un gros lapin, un gros lapin, grand-père dort. Nous prenons les mots avec je. Nous prenons les mots avec je. Le garage. Le garage. Voilà, c'est le garage. C'est le garage. La page. Voilà. Voilà, c'est une page. C'est une autre page. Alors là, c'est une page. Et là, c'est une autre page. Idem, la page. Une image. Une image. Voilà, c'est une image. Voilà, c'est une image. Idem, sora. Une image. Une image. Idem, sora. Une orange, une orange. Voilà, c'est une orange, c'est une orange. Comme on a le garage, la page, une image, une orange. Et enfin, nous prenons les mots avec J. Par exemple, la bougie, la bougie, la bougie, c'est la bougie. Voilà, c'est la bougie. La girafe, c'est la girafe. Le gigot, le gigot. تنتكلموا على اللحم اللي تتعلق بفخذ الحيوان. Le gigot. Une gifle, une gifle. طبعا gifle عندها علاقة بفعل gifler. جيفلي تصفى انك تصفى اون جيفل اذا نتكلم عن صفعة اذا كما قلنا لا بوجي لا جيغاف لو جيغو اون جيفل نو باسون اسو باراغراف مينا ا ان مونتو روج مينا ا ان مونتو روج ا ان مونتو روج مينا عندها ان مونطو معطف روج احمر. روني مونج اون غروس اورانج. روني مونج اون غروس اورانج. اذا روني ياكل. طبعا عندنا هنا لو فيغ مونجي. قلنا لو فيغ مونجي كونجيكي او بريزون. اذا عندنا فعل اكل مصرف الحاضر. روني مونج روني ياكل. اون غروس اورانج. اون غروس اورانج. اذا كل ليمونه كبيره. مينا ارونجي سا شامبر. مينا ارونجي. مينا ارونجي سا شامبر. بيان سور لا اون لو فيرب رونجي كونجيكي او باسي كومبوزي. عندنا لو فيرب رونجي مصرف
في الباسي كومبوزي، طبعا هو نوع من الماضي. مينا أغونجي، إذا مينا مينا أنها رتبت، أغونجي أنها ترتب. رتبت ماذا؟ سا شومبر، غرفتها. مينا أغونجي، مينا أغونجي سا شومبر، سا شومبر، سا شومبر. مينا رتبت غرفتها. روني a vu un petit singe gris. روني a vu un petit singe gris. روني a vu. طبعا عندنا هنا لو فيرب voir conjugué au passé composé de la même façon comme le verbe ranger. اذا هو ايضا مصرف في الباسي كومبوزي كما تنشوف مسبوق avoir. كما تنشوفوا لو participe du verbe voir précédé de l'auxiliaire avoir. اذا لو participe passé الخاص بفعل voir مسبوق بهاد avoir، مسبوق بالauxiliaire avoir. روني a vu، اذا روني انه راى un petit singe. روني a vu، اذا روني انه راى un petit singe. Un petit singe gris. Gris. رأى قردا صغيرا رماديا. إذا هو شاف واحد القرد صغير رمادي باللون الرمادي. روني a vu un petit singe gris. Un petit singe gris. À l'école, Mina a été très sage. À l'école, Mina a été très sage. À l'école, Mina a été très sage. في المدرسة مينا كانت أنها متعقلة، أنها متعقلة، أنها كانت ثابتة كما نقول. À l'école Mina a été très sage. Elle aura une belle image. Elle aura une belle image. إذن هي سيكون عندها، طبعا عندنا هنا لو فيرب avoir مصرف في الفيتور سامبل أو فيتور سامبل. طبعا عندنا هاد افواغ نفسو، هاد افواغ اللي عندنا هنا هو اللي عندنا هنا، غير هنا جا بعد منو لو بارتيسيباسي الخاص بفعل اتر. هنا مثلا جا من بعد منو لو بارتيسيباسي الخاص بفعل رونجي، ولكن هنا جا بعد منا اسم بحال اللي عندنا هنا. عندنا هنا ا في البريزون، جا من بعد منو اسم مينا ا مونطو روج. اذا طبعا سيفيد الملكية، ملي تيجي بعد منو اسم تيفيد الملكية. تبقى لنا فقط نشوفه هو في المصرف، بحال دابا هنا أفواغ مصرف في البريزون. إذا مينا عند الآن في الحاضر عندها معطف أحمر، مينا أ مونطو روج. لكن هنا طبعا أفواغ من بعد منه اسم، إذا هو غيفيد لنا الملكية، ولكن ما مصرفش في البريزون، ما مصرفش في البريزون، ولكن ما مصرفش في البريزون بحال هذا. ما مصرفش في الحاضر، مصرف او فيتور سامبل، هو مصرف في المستقبل. اذا طبعا غيفيد لنا الملكيه ولكن في المستقبل. ال اوغا، اذا هي سيكون لها، اذا هي ستمتلك، ستمتلك ماذا؟ سيكون لها ماذا؟ اون بيل ايماج، اون بيل ايماج، ستكون لها صوره جميله. طبعا طبعا صوره ممكن ان تكون صوره كهذه، لكن هنا نتكلم عن صورة معنوية. طبعا المقصود أنها غتكون عندها واحد الصورة عند الناس، الناس غيبقى يشوفوها باحترام، يعني من غيشوفوها غيشوفوها بواحد الصورة نقية. المقصود أن الناس الأساتذة الأطر إلى غير ذلك غيديو عليها واحد النظرة جميلة. هذا هو المقصود بإيماج. كلمة إيماج ممكن تعني الصورة كما عندنا هنا، وممكن تعني هذا المعنى اللي عندنا هنا، على عكس كلمة فوتو. إذا نتكلم عن إن فوتو، إذا نتكلم عن صورة فوتوغرافية، لا يمكن أن تعني هذا الأمر هذا. إذا كما قلنا الآن، à l'école مينا a été très sage. إذا في المدرسة مينا أن كانت جد متعقلة. إذا مثلا أن كانت جد متعقلة، وبما أن كانت أن لا تقوم بالضجيج مثلا، أن لا تعمل فوضى مثلا، إذا إل أوغا أون بيل إيماج، إل أوغا أون بيل إيماج، إذا ستكون لها صورة جميلة. لو كاراج إي فيرمي،
Le garage est fermé. Le garage est fermé. إذا نتكلم عن المرآب أنه مغلق. Papa a mis sa voiture dans la grange. Papa a mis sa voiture dans la grange. La grange, la grange. طبعا نتكلم عن غرفة في البادية نضع فيها مثلا التبن نضع فيها مثلا الحبوب إلى غير ذلك تسمى لا غرانج. Papa a mis sa voiture dans la grange. إذا الأب أو أبي a mis. طبعا عندنا هنا لو فيغ ماتر مسبوق بنفس الطريقة بأفواغ. إذا نتكلم عن لو باسي كومبوزي ديال لو فيغ ماتر. Papa a mis sa voiture. إذا أبي أنه وضع في الماضي sa voiture dans la grange. أنه وضع سيارته في هذا المحل في هذه الغرفة. ثم grand-père va à la cave. grand-père va à la cave. الجد ذهب. طبعا عندنا هنا لو فيرب الي صرف البريزون. اذا grand-père كما نقول بان الجد يذهب à la cave الغرفة الموجودة اسفل الارض. نتكلم عن غرفة اسفل الارض. إذن grand-père va à la cave. grand-père va à la cave. Il allume une bougie. Il allume une bougie. إذن هو يشعل. طبعا عندنا لو فيرب allumer. On a le verbe allumer. Bien sûr conjugué au présent. Il allume. إذن هو يشعل une bougie. مادام أنه سيذهب إلى غرفة يعني في أسفل الأرض إذا طبعا سيجد ظلام وبالتالي هو عليه أن يشعل شمعة. Il allume une bougie. Mina a effacé le tableau noir avec une petite éponge. Avec une petite éponge. Voilà, c'est l'éponge. إذا Mina a effacé. إذا مينا أن مسحت. مسحت ماذا؟ طبعا عندنا هنا لو فيرب إيفاسي بنفس الطريقة مسبوق أفواغ. مينا أ إيفاسي. مينا أن مسحت لو طابلو نواغ السبورة السوداء أفيك أون بوتيت إيبونج تمسحها بإسفنجة صغيرة. أو مارشي مامون أ أشتي دي فروماج إي دي زورانج. Au marché, maman a acheté du fromage et des oranges. Iden fi souk, maman a acheté. Iden bsouki, maman a acheté. Iden l'om an acheret ou om acheret du fromage acheret min el joubn et des oranges. Toum acheret leymoun. Toum acheret leymoun. Regarde les images de la page 61. Regarde les images de la page 61. إذن هنا طبعا أمر. On a le verbe regarder conjugué à l'impératif. إذن عندنا فعل نظر مصرف الأمر. Regarde. انظر. انظر ماذا؟ Qu'est-ce qu'on va regarder? Regarde les images de la page 61. De la page 61. Et dans Sanandor, les images. Sanandor Suar. Elle a axé Adnan. Elle aura une belle image. Une belle image. Et dans les séquences, on a Suar Jamila. Le maqsoud va être un واحد النظرة عليها جميلة. لكن هنا نتكلم عن صور حقيقية. Regarde les images de la page 61. انظر صور الصفحة 61. كما تنشوفوا هنا عندنا 60. On a ici 60. Ici on a la page 61. Qu'est-ce qu'on va regarder? On va regarder les images de la page 61. إذا سننظر صور الصفحة 61.
cherche la girafe. De la même façon, comme le verbe regarder, on a le verbe chercher conjugué à l'impératif. Et donc, plus tariqa tfi'l, regarder, adna hna le verbe chercher مصرف مصرف الامبيراتيف مصرف الامر شيخ طبعا هي بحث هنا عندنا ابحث ابحث عن شيخ كيف كون شيرشي اون فا شيرشي لا جيراف اون فا شيرشي لا جيراف بيان سي سي قلنا ليبونج لونياج لا بوجي لورانج لو فروماج لو غاراج Et là, on a la girafe. Voilà, c'est la girafe. Maman a mis le gigot au four. Et de l'homme a mis un wada'at. Et de l'admaratin okhra le verbe mettre au passé composé. Adna fi al wada'a au passé composé. Maman a mis. Et de l'homme wada'at. Homme wada'at. Le gigot au four. Wada'at ad l'ahm au four. Fi le four. Il couille à petit feu. Il couille à petit feu. On a le verbe couir. عندنا فعل طهر. إذن هو يطهر. نتكلم عن لوجيغو. أنه يطهر. أنه تيطيب بمعنى آخر. À petit feu. بنار صغيرة. المقصود أنه يطهر أو يتم طهيه بنار هادئة. Nous reprenons ce paragraphe. Mina a un manteau rouge. René mange une grosse orange. Mina a rangé sa chambre. René a vu un petit singe gris. À l'école, Mina a été très sage. Elle aura une belle image. Le garage est fermé. Papa a mis sa voiture dans la grange. Grand-père va à la cave. Il allume une bougie. Mina a effacé le tableau noir avec une petite éponge. Au marché, maman a acheté du fromage et des oranges. Regarde les images. Regarde les images de la page 61. Cherche la girafe. Maman a mis le gigot au four. Maman a mis le gigot au four. Il couille à petit feu. Il couille à petit feu. Comment il donne la carte à l'ordre ou à la calimette? Et enfin, on a ces syllabes et ces mots. On a je, j'y, la girafe, la girafe, l'orage, l'orage. T'as l'orage, nous sommes bien, l'asifa. إذن عندنا هنا لوراج على عكس هنا عندنا لورانج لورانج فوالا سي لورانج لا باج لا باج باغ اكزومبل اون لا باج 60 اي لا باج 61 اون لا باج 60 اي لا باج 61 لا باج اي لا بوجي فوالا سي لا بوجي لا بوجي إذا نستأنف في الفقرات القادمة حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.